الله الرحمن الرحیم. السلام علیکم دوستای گل، امید مونم که جور باشین، خوش باشین انشالله. عید شمو مبارک، انشالله که عید شمو خوب تیر شده باشه. امروز مو یک ریزه ویدیو تیار کدی میٹھا، بعد از نان که دل آدم میٹھا می‌خوایه تیار کدی. اینجی بسکٹ گرفته، ملایی گرفته، کسٹرڈ پاوڈر استه، 1 کیلو شیره، یک سه قاشق بوره گرفته. بوره مو زیاد نمیندزنی، از خاطر که زیاد تیز میٹھه مشه، تیز میٹھه شی هم دلگیر مایه، خوب شی نمایه. باز اینجا یک دو قاشق کسٹرڈ پاوڈر گرفته. بسکٹ ره از منی پوست شی بدر مونی. باز امی شیر ره که استه منی لاغو خالی مونی، دیگه کم شیر شیر می‌گیری، بله ازو کسٹرڈ پاوڈر اندزنی، خوب میکس مونی، تیار مونی. امیتر خوب شور بیدین که چیزا نشونه، امیتر بغون بغون نمنه دیگه، خوب تیار شونه، صحیح آو شونه. اینجی کسٹرڈ پاوڈر مو هم تیار شده دیگه، یک طرف میلی. بسکٹ ره می‌گیری گلینڈر مونی، خوب خاک مونی، پاوڈر تیار نی. یعنی بسکٹ هم تیار شده، پوره شی گلینڈر کده. ملایی ره که گرفته بودی، ملایی شی مطلب تر منی فریزر نباشه، تر برابر یخ باشه دیگه که باز امی منی ازی خالی مونی، تقریبا یک 10 منٹ وری خوب ای ره چیزا کنین، میکس کنین، میکسچر ره بگیرین. منچ بله شی یک کم ویلینا منی شی انداز مونی تا ای که استه بوی شی ره هم چیز مونه، مزه شی خوب شی مونه. خوب دیر گلینڈر کنین، تقریبا 10 منٹ کنین دیگه که خوب سخت کنه خود خو ره. اینجی شیر بله گیس میلی، شیر که چیز شنک بله گیس کشتی، هم بوره ره انداز مونی منی شی. امی شیر که د جوش آمدک، باز امو کسٹرڈ پاوڈر ره که تیار کده بودی، امو ره بله شی انداز مونی. امیتر شور داده بورین که در نخوره، تاکه خود خو ره کم سخت کنه، برابر شونه دیگه. امیتر یک دفعه قاشق خو شور داده بورین که خوب خود خو سخت کنه، برابر کنه. دوستای گل، امید مونم که از ای ویدیو از مو خوش شمو آمده باشه انشالله. خوب دلواز استه، بعد از نان میٹھه که دل آدم می‌خوایه. شمو هم ترای کنین انشالله که خوش شمو بایه. تشکر از شمو یک جهان که شمو مو ره سپورٹ کدین، سپورٹ مونین، لایک کین، سبسکرایب کین، شیر کین. تشکر یک جهان. خیال خو بیلین دیگه. خدا حافظ.